فرمائی ہے۔ رستے دے اندر ویندے پن، کہیں ویلے ابوبکر صدیق اڳوں نظر آندے، کہیں ویلے ابوبکر صدیق پاسے کنے آیا، کہیں ویلے کھٻے پاسے کنے آ ویندے، کہیں ویلے پچھوں آ ویندے۔ ایں انداز وچ کہیں ویلے اڳوں، کہیں ویلے پچھوں، کہیں ویلے دائیں، کہیں ویلے بائیں۔ اللہ دے پاک پیغمبر سوال پئے کریندن، ابوبکر، میکوں سمجھ نہیں پئی لڳدی، کہیں ویلے تساں میݙے اڳوں آندو، کہیں ویلے میݙے پچھوں آندو، کہیں ویلے دائیں بائیں آندو، ایندی وجہ کیا ہے؟ میں ایکوں اپݨے انداز وچ ای آکھاں۔ ابوبکر آہدے، یا رسول اللہ، میکوں اپݨی جان دی فکر کوئی نہیں، میکوں صرف تہاݙی جان دی فکر ہے۔ تاں معلوم اے ہویا، ابوبکر او ہے جیڑھا میرے پیغمبر دا محافظ ہے، ابوبکر او ہے جیڑھا میرا پیغمبر دا یار ہے، ابوبکر او ہے جیندے تذکرے کرݨا ایمان دا حصہ ہے، ابوبکر او ہے جیڑھا پیغمبر دا حشر دا وی ساتھی ہے، ابوبکر۔